پاپ نگر، پاپ نگر. ڌوٻ پٽ کي اڄ ميدان ماري ڏيکائجانء، جيڪڏهن اڄ به هارائين ته سڌيون گوليون هڻندوسانء. ولو سدائين ويل ۾ ڪو هڪڙو ميل کٽ ته ڪو ڳوٺ ۾ ته گهمان عزت سان، جيڪو به ڪڪڙ وٺان ٿو سڀ هارائين ٿا. اڄ به پٽيندو ايندين، تو وارو اهو ڪڪڙ ڪو نه کٽندو آ. ولو، اهو ڪڪڙ به تنهنجي ئي مهانڊي آ، ڪو نه کٽيندو. پوپري به پيرن واري آ، پيرن واري، بي پيري ناهي. تنهنجو اهو ڪروڌ هوندو نه ته ولوء جو ويل ختم ئي نه ٿيندو رن. چوڪ جو چنڊو تون پاڻ، وري الزام پوپريء تي. ولو، او ولو، منهنجي قسمت خراب هئي جو تون منهنجي مٿي لڳين ها. او چري چري، هاڻي ڪاوڙ ڇڏ. دعا ڪر ته منهنجو ڪڪڙ ميل ماري وجهي. پوء موٽي اچان، تنهنجي لاء مساڳ وٺي ايندس، چوڙيون وٺي ايندس ۽ توکي پڙ به پارائيندس، بس. ولو، پڙ پوندان مولن تي. مان اڃا جيئري آهيان. تنهنجو اهو ڪڪڙ ڪڏهن به ڪونه کٽيندو، ڪڏهن به ڪونه کٽيندو. ها. جيڪڏهن ڪڪڙ منهنجو نه چڙهيو نه ته واپس اچي ڪڪڙ سان گڏ ماريندوسانء، پوء وتجانء ڪڪڙ وانگي ڪڪ ڪڪ ڪندي. ادا ڪروڌ کي ڇڏ، ڪروڌ کي ڇڏ. ته مان توکي من معشوق ڳالهه ٻڌايان. ادا ٻڌندين نه ڏاڍو خوش ٿيندين. ڪهڙي ڳالهه ڙي، ڪهڙي ڳالهه کڻي آيو آهين؟ هٽ. چاچي مٺل کان غم دل وارا رشتو ڪونه ٿا وٺن. ڀلا مان تنهنجو ڀاء موڙ ٻڌان ته واهه واهه ٿي ويندي. واهه سائين واهه، هاڻي هي ٻوٿ به گهوٽ ٿيندو. ههڙي ٻوٿ تي موڙ ٺهندا، ٻڙي نٿو مري. شوقي گهڻو ٿئي. ادا ٻوٿ ڏسي ڪري گهوٽ ٿيجي ها، توکي به جانڊاهين پيسڻي پئي ها جانڊاهين. پوپري جي ڦٽي جو پوپري جو توهان سان پالو پيو، نه ته پوپري ته پيرن واري هئي. تو واري ان پٽڪي ته اسان جي گهر جي ئي ٻيڙي ٻوڙي ڇڏي آ. نه منهنجو ڪڪڙ ٿو کٽي، نه ڪو ڳوٺ ۾ قرض ٿو ڏي. تباهي ڪري ڇڏي آ تنهنجي پٽڪي. ادا ڇڏ انهن ڳالهين کي. ڀلا اهو مون کي ٻڌاء، مان پنهنجو پاڻ کي شادي جي لاء ٺاهيان يا نه؟ اڙي جيڪڏهن ملهار ٻڌندئي ته پاڪي سان ائين مٿو ٻه هٿ ڪندئي. گهوٽ ٿيڻ کان پهريان ئي پيالو ڪري ويندين. شادي ڪندو. مان کٽيو کاڌو آ جو تون شادي ڪندين. اڙي جيڪڏهن هن گهر ۾ ٻي اهڙي ڏائڻ آئي نه تباهي ٿي ويندي، موڪارو ٿي ويندو. زندگي جيئڻ تان دل. ڀرجي وئي اٿئي ڇا شيردل؟ هر هر. بالاچ خان جي رستي ۾ ٿو اچين. بالاچ خان، زندگيء سان پيار توهان جهڙن سردارن کي هوندو آ. اسان ته مٿي ڦريا ماڻهو آهيون، مٿي ڦريا. اسان ته روز دشمن جي تلاش ۾ پاڻ گهران نڪرندا آهيون. افسوس! اهڙو دشمن اڄ تائين ملي ئي نٿو، جنهن جو خوف منهنجي راتين جون ننڊون ڦٽائي ڇڏي. پر جيڪڏهن اک به لڳي وڃي نه ته ڇرڪ ڀري اٿي پوان. ته پوء وڃ. پاڻ جهڙو دشمن وڃي جاچ. تون اسان سردارن جي دشمني جي لائق به ڪونهين ڪو. مٽ ته پوري تر ۾ مان به پاڻ جهڙو ڪنهن کي نٿو ڀانيان. ڇو ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي! ۽ شينهن به پنهنجي رياست جو پاڻ بادشاهه هوندو آ. بالاچ خان، شير دل جي ٻاراڻي دل ۾ نه ڪجو بابا. سائين اسان توهان جي پيرن جي پڙي آهيون بابا. ته پوء سمجهائي ڇڏ شير دل کي اڪبر. توهان اسان جو ڳوٺ ڇڏيو آ، رياست نه. توهان منهنجي پهچ کان پري ڪونهيو ڪي. بالاچ خان، توهان جي حاڪميت. شيردل تي ڪانه هلندي، ڇو ته مان تنهنجي سرداريء کي نٿو مڃان، نٿو مڃان، نٿو مڃان! تنهنجي وس جي ڳالهه ناهي شيردل. اڄ توکي زنده ڇڏيو آهون. ٻيهر جيڪڏهن اهڙي ٻولي ڳالهائي ته پوء بالاچ خان تنهنجي زندگي جي لاء پاراتو بڻجي ويندو. ان جي ڪري توکي هيڏي اچڻ نه پيو ڏيان شيردل، پر تون نه مڙين. چاچا، انهي بالاچ جو موت هڪڙي ڏينهن منهنجي هٿان ٿيڻو آ، منهنجي هٿان. ته پوء مان ڇو مڙان؟ هاڻي هل ته واپس هلون شيردل هل. واهه چاچا واهه. چريو ته ڪونه ٿيو آهين؟ ملهار ۽ چاچي مٺل سان ملڻ کان سواء واپس هليا هلون. اچ ته هلون. روشن کي علاج جي ضرورت آهي، هن جو علاج ڪرايو. نه شاهنواز خان نه. روشن هن جي ظلم کان تنگ آهي. مان مري ويندس پر هنن کان زندگي جي خيرات نه گهرندس مان. بالاچ جي پيء جي بادشاهي آ جو اسان جي ننگن جا رشتا هو پاڻ طئي ڪندو. چاچا نورل توهان چاچي مٺل جا مياري آهيو مياري. شيردل ابي کي ميار جي پرواهه ناهي، بس ابي کي پنهنجو ضد پيارو آ. پاپ نگر. پاپ نگر، پاپ نگر. Shahnawaz Khan روشن تڙپي تڙپي مري ويندو. قيامت ۾ گهڻن خونن جو حساب ڪتاب ڏيندو بالاچ خان. هن جو علاج ته ڪرائين نه ظالم. قيامت ۾ ته هڙئي حساب ٿيندا بالاچ خان سان. پر هتي ته ملڪ الموت بڻيو بيٺو آهي. بالاچ خان ته پنهنجي لاء دوزخ ٿو تيار ڪري. پر توهان ته ان جي ڏوهه ۾ برابر جا شريڪ نه ٿيو منٺار. روشن کي علاج جي ضرورت آهي، هن جو علاج ڪرايو. نه شاهنواز خان نه. روشن هن جي ظلم کان تنگ آهي. مان مري ويندس پر هنن کان زندگي جي خيرات نه گهرندس مان. نه گهرندس مان. ته پوء ٺيڪ آهي، توکي به ملوڪ وانگر موت ڏيان ٿو. نه منٺار نه. روشن کي نه مارجانء. مان توکي هٿ ٿو ٻڌان. سمجهايوس ته زبان کي ڏندن جي وچ قابو ڪري، نه ته زبان وٺي ڪونڪو ڪري ڇڏيندومانس. سمجهايوس. روشن! جيڪڏهن تون مري وئين، قرض ڪير ڏيندو؟ بالاچ خان جا وفادار آهيو. هن کي سمجهايو ته خدا جي قهر کان ڊڄي. چوندا ناهن ته آه غريبا قهر خدائي. اوهان جي آهن ۾ اثر ڪونه آهي شاهنواز خان. بالاچ خان جي بربريت ۽ ان جي انا جو ڪنڌ اونچو آهي ۽ اونچو رهندو. موڪليندم. آئي وٺندم. ها. ڪونه مرندين، ڪجهه ڪونه ٿيندئي. روشن، دوائون کاء يار. مهرباني ڪري اڄ کان پوء ظالمن جي اڳيان نه ڳالهائجانء. نه ته ملوڪ وانگر تون به ماريو ويندين. آچر، يار اهڙي زندگيء کان ته موت ڀلو آهي. يار قيد جي به ڪا زندگي آهي. تون دوا کاء روشن. ۽ رب کان دعا گهر ته بالاچ خان برباد ٿئي ۽ اسان آزاد ٿيون. وقت ۽ زندگيء جيڪڏهن منهنجو ساٿ ڏنو نه ته بالاچ خان کي مان ماريندس. مان اهو توهان سان روشن جو واعدو آهي. واعدو. شاهنواز خان، تنهنجي ڀاء بالاچ خان ڏاڍو آزاريو آهي مون کي، ڏاڍو آزاريو آهي. يار جڏهن وقت ساٿ ڏنو نه پوء انهي ڳالهه کي ڏسنداسين. مهرباني ڪري دوا کاء ته جسم جو سور گهٽ ٿئي. روشن، بالاچ خان کي منهنجو ڀاء چوندو آهين نه؟ ته مون کي ڪاوڙ به ايندي آهي ۽ رحم به ايندو آهي. ڪاش منهنجي وس ۾ هجي ها نه ته هڪ منٽ به توهان کي قيد ۾ نه ويهاريان ها. پر مان ڇا ڪيان؟ مان پاڻ قيدي آهيان. چاچا نورل، تو بالاچ جهڙي بگهڙ جي چوڻ تي پنهنجي رت جي رشتن سان ويساهه گهاتي ڪئي آ؟ شابس ٿئي چاچا، شابس ٿئي. رابيل ڀيڻ تي ايڏو الزام هڻڻ کان پهريان تنهنجي هانء ۾ چونڊي به نه لڳي؟ الزام ناهي شيردل. بالاچ خان رابيل سان ڪنهن جي به شادي ٿيڻ ڪونه ڏيندو. توهان منهنجي ڳالهه سمجهو ڇو نه ٿا؟ بالاچ جي پيء جي بادشاهي آ جو اسان جي ننگن جا رشتا هو پاڻ طئي ڪندو. چاچا نورل. توهان چاچي مٺل جا مياري آهيو، مياري! شيردل، ابي کي ميار جي پرواهه ناهي. بس ابي کي پنهنجو ضد پيارو آهي. شيردل، هاڻي ته ڪجهه به ڪونه ٿيندو. چاچو ته پاڻ وهاب وارن کي چئي چڪو آهي. توهان رابيل جو رشتو وٺو ۽ ڪاڪي مٺل انهن سان ها به ڪئي آهي. هو ته رئو به وجهڻ آيا هيا، پر ملهار وڃي انهن کي ڪاڪي مٺل جي گهر روڪيو. ايترو جذباتي ڇو ٿي ويو آهين نورل؟ پهريان ته اهڙو ڪونه هوندو هئين، هاڻي ڀلا چريو ٿي ويو آهين ڇا؟ ها ادا اڪبر، توهان سڀئي ملي مون کي چريو چئو، پر اها هڪ ڳالهه ضرور ٻڌو، ڇوڪري اسان جي پالڻ کان گهڻي آهي. بس ابا بس. اهڙي ڳالهه رابيل جي لاء نه ڪر. اهڙي ڳالهه ڪندي توهان جي جسم ۾ ڦڙڪو ئي ڪونه ٿو ٿئي. ابا هڪڙي ڳالهه ته ٻڌاء، سيني ۾ دل اٿئي يا پٿر پاليو اٿئي؟ ها مان سنگ دل آهيان، پٿر آهيان، بس نه. ملهار، تون به منهنجي هڪ ڳالهه ٻڌي ڇڏ. جيڪڏهن نه تو ان رابيل سان شادي ڪئي ته پوء منهنجو مئل منهن ڏسندين. ملهار، نورل صفا ڪاوڙ ۾ آهي. ٿي سگهي ٿو ان جي ڳالهه ۾ ڪا سچائي هجي. توهان پڪ ته ڪيو، مٺل جي ڌيء ۾ متان ڪا ڪاڻ هجي. نه چاچا نه. اهڙي ڪا به ڳالهه ڪونهي. ملهار سان بالاچ جي دشمني آ. ان جي ڪري هن ائين ڪيو آ. باقي اهڙي ٻي ڪا به ڳالهه ڪونه هوندي. هروڀرو توهان اهو نه سوچو. شيردل صحيح ٿو چئي ملهار. اهي سڀ کيڏ هن بالاچ خان جا آهن. شيردل، چاچو اڪبر ۽ توهان خواب وارن سان ملو ۽ هنن کي دماغ ۾ ڳالهه ويهاري ڇڏيو. باقي ابي کي مان سمجهائيندس. ها ملهار، اسان واهه وارن سان ملون ٿا. تون پريشان نه ٿي. امان، رابيل بابا جي رويي کان ڏاڍي ڏکاري هئي. تنهنجي پيء به ته ڪيو قهر آهي نه. رابيل ويچاري اڃا ڏکاري نه ٿئي. پر امان، هاڻي ڇا ٿيندو؟ بابا ته پنهنجي ضد تي اڙيل آهي ۽ ماسڙ به پنهنجي ضد تي. زندگي ته ادا ملهار ۽ رابيل جي خراب ٿيندي نه. بس امان، الله مت کسيندو آهي نه ته پوء خواريون منهن ڪڍنديون آهن. منهنجي پيء جي به هاڻي مت کسجي وئي آهي. ها ها سڀ رلجي مون کي چريو ڪيو، موڪليو مون کي گتوء ۾، مان هاڻي ٻاهر رهڻ جهڙو ناهيان. ڇوڪر، اٿي پاڻي ته پيار. ڇوڪر، پاڻي ڀرڻ ۾ ايڏي دير، ڀلا کوهه ٿي کوٽين ڇا؟ ها ها بابا، کنيون پئي اچان. ها سائين، تون به ملهار جي ڀيڻ آهين نه؟ آخر ڀاء واري ئي ٻولي ڳالهائيندينء نه؟ نورل، ايترو ڪٺور دل نه ٿي. رابيل تي ايترو ڏمر ڇو ٿو ڪيرائين؟ واهه ڪا موئي کي لڳي، خدا ڇتو ڪيو اٿس، اچي هٿ ڌوئي رابيل جي پويان پيو آهي. رب پاڪ ان جي مٿان پنهنجو قهر ڪيرائي، نه ته هو ظالم اسان کي جيئڻ ڪونه ڏيندو. ات مٺل، ائين ٿا ڪيون رات جي پيٽ ۾ هيتر ڇڏي ٿا هلون. پاپ نگر، پاپ نگر. پاپ نگر، پاپ نگر. بابا، ڇا ٿيو آهي؟ ڇو پريشان آهيو؟ مٺل جي ڌيء پريشان ڪري ڇڏيو آهي. مٺل پنهنجي ڌيء کي پرڻائي ڇڏي نه ته اسان جي جان ئي ڇٽي پوي. پر نه، ڏهاريون ويٺو آ اسان جي سورن جي لئه. چريو ٿي ويو آهين، ڇوڪري جي صفا پويان پئجي ويو آهين. توهان هن جي ڌيء نه ٿا وٺو نه ته نه وٺو، بس نه. هو پرڻائن يا نه پرڻائن، توهان جي مٿي ۾ سور ڇو آ؟ تنهنجي پٽ مٿو ڦيرائي ڇڏيو آهي حاجل. ملهار ته مڙي ئي ڪونه ٿو. خبر ئي ناهي ته ڇوڪريء الائي ڪهڙيون پٽيون پڙهائي ڇڏيون اٿس. بابا، ادا ملهار کي رابيل پٽيون ناهن پڙهايون. توهان ماڻهن جي پڙهايل پٽين تي رابيل جي زندگي عذاب ڪري ڇڏي آهي. ها سائين، تون به ملهار جي ڀيڻ آهين نه؟ آخر ڀاء واري ئي ٻولي ڳالهائيندينء نه؟ نورل، ايترو ڪٺور دل نه ٿي. رابيل تي ايترو ڏمر ڇو ٿو ڪيرائين؟ تون به چري آهين. توهان کي خبر ڪانه آهي ته ڪهڙي ڳالهه ۾ خير آهي. مان ڄاڻان ٿو ته ڪهڙي ڳالهه ۾ خير آهي حاجل. ملهار کي سمجهاء، نه ته مان گهر ڇڏيون هليو ويندوسانء. اڄ وري شيردل ۽ اڪبر کي پٽيون پڙهائي وٺي آيو آهي. شيردل ۽ ادا اڪبر کي ٻاهر ڇو ويهاريو آهين؟ هو اسان جا مٽ آهن، انهن کي گهر وٺي اچين ها. ويٺا آهن سارنگ ۽ ملهار، انهن سان پاڻهي وٺي ايندن. منهنجو ته اصلي مٿو خراب ڪري ڇڏيو اٿئون، انهيء جي ڪري ته اٿي آيو آهيان. ستي ڪيئن پئي آ گهر ۾ نڀاڳي، نه ڪم نه ڪار پئي اٿئي. پپري! آ پپري! ها؟ ڳالهائي ڇو نٿي؟ وئي ڇا پيالو ڪري؟ پپري! آ مان لڳي ته مري وئي. ڇتي جان نڀاڳي کان سڄو ڏينهن گهر ۾ ڀنڊڻ، جهيڙو، ڪروت، جان ڇٽي پئي. مون ته ڏسانس آخر ۾ ٻوٿ ڪيئن اٿس. آ! اري! الو! او منهنجا ڀاء الو تون؟ لڳي ٿو ته آلو پيالو ڪري. پوپري! او پوپري! وئي هوندي ڳوٺ وارن کي ٻڌائڻ ادا. ادا الو مون سان ڳالهاء منهنجا مومي ڀاء. اڙي مان ته اڃا تنهنجي شادي نه ڪرائي. هي ڇا؟ ادا الو گذاري ويو ڇا؟ بابري الو گذاري ويو. ادا ادا تو ته مون کان پاڻي به ڪونه گهريو. ادا اٿ نه مون سان ڳالهاءِ نه، مان توهان ٻنهين کي ڳالهائيندي هيس. بابري لڳي ٿو ادو مري ويو. هاڻي منهنجا قرض ڪير ڀريندو؟ مان قرضائن کي اچي ادي جي قبر تي بيهائيندم. او ادا. چريو آجا اي گلا چوٽارو آلو مري ويو ڇا؟ آلو مونکي مونکي چانهه ڪير پياريندو؟ مونکي دفن ڪير ڪرائيندو؟ مري ويو. منهنجي مٿان ڇو ٿارو گهٽو ڏيندو ڇا؟ بابري لاڳ نه ويجهاسين، الو جو روح ٿي رکجانء، اسان غريب آهيون. ادا الو، تون ته گذاري ويو آن، هي تنهنجو روح آ ڇا جيڪو کٽ تي ويٺو آ؟ ابا چوندو هيو ته وڏا سچ چوندا آهن، توهان به وڏا آهيو، توهان چئو ٿا ته سچ هوندو. پڪ سان مان گذاري ويو آهيان. پوء منهنجي ڪفن دفن جو بندوبست ڪيو ته مان ليٽان ٿو. اهي ڪهڙو لاش آ رلي به ٺاهي مٿو وجهي ٿو. ادا منهنجو ڀاء آ، ڪفن دفن جو بندوبست مون کي ڪرڻو پوندو. وڃان سردار بالاچ خان کي ٻڌائي اچان. چريو آ اي عبدالله ڪاڏي وڃين ٿو؟ مري ويو آ. مري ويو چريا چريا اي عبدالله. ڇا ٿيو آهي رابيل جا پيء؟ خير ته آهي؟ ڪجهه پريشان پيو لڳين؟ مرادا، وري هو بگهڙ بالاچ خان مليو هيو. ساڳي ڳالهه تي ڳنڍ ڏئي بيٺو آ. مراد، اسان جي نياڻي کي هو هر حال ۾ پنهنجو ڪرڻ ٿو چاهي. باهه ڪا موئي کي لڳي، خدا ڇتو ڪيو اٿس، اچي هٿ ڌوئي رابيل جي پويان پيو آهي. رب پاڪ ان جي مٿان پنهنجو قهر ڪيرائي، نه ته هو ظالم اسان کي جيئڻ ڪونه ڏيندو. ات مٺل، ائين ٿا ڪيون رات جي پيٽ ۾ هيتر ڇڏي ٿا هلون. نه هتي هونداسين نه ئي بالاچ خان ڇتو ٿيندو. ڪاڏي هلون؟ ان بگهڙ بالاچ خان کان لڪي ڪونه سگهنداسين. توکي ته خبر آ رجبا وارا لڏيا پيا وڃن ته بالاچ خان جي ماڻهن انهن کي پڪڙي وڌو. پوء ڀلا ڇا ڪيون؟ ڪيئن انهي موئي ظالم مان جان ڇڏايون؟ پنهنجي نياڻي ته انهي ظالم جي حوالي ڪونه ڪنداسين نه. ڀلي ڪجهه به ڪرين. بابا، توهان جي پريشانيء جو ڪارڻ مان ٿي آهيان نه بابا. توهان کي منهنجي ڪري ٿا ڏک ڏسڻا پون نه. ڌيء رابي، تون پاڻ کي سنڀال. پريشان نه ٿي. اهو بالاچ خان هر هاريء جو ويري آهي. بابا منهنجي مرڻ سان توهان تان عذاب گهٽ ٿي ويندا. دعا ڪيو ته مان مري وڃان. اهو بالاچ خان مري، سڄي تر جا ماڻهو سڪون ۾ ته اچن. تون پاڻ کي ڇو ٿي پٽين؟ انهي کي پٽ، انهي کي هٿ کڻي پٽيس ته مون مري. ظالم جي حياتي وڏي هوندي آهي اما، ان جي ڪري مان پنهنجو پاڻ کي ٿي چوان، جڏهن مان مرندس نه، سڀني جي مٿي جو سور ختم ٿي ويندو. ڏس رابيل، تون اسان جي ڌيء به آهين. ۽ پٽ به، جي تون همت هاري ويٺينء ته اسان جو ڇا ٿيندو؟ ڌيء، تون دل نه لاهه. بالاچ خان هجي يا بالاچ خان جو پيء. ڏاڍ ڏيکاريندو ته 10 بندوق هڻندومانس سيني واري. پاپ نگر، پاپ نگر.